جو گهر ايندا ها. هيڏي توجه ڪجو دنيا وارؤ، رب ڪعبه جو قسم آ، منهنجي سائين جي نياڻي فاطمه چئو ننڍي ۾ ننڍي آ. چئو ننڍي ۾ وڏي زينب، رقيه، ام ڪلثوم، فاطمه الزهرا. منهنجي سائين جون چار نياڻيون هن. ڳالهه وڻي نه وڻي ڳالهه ته ٻي آهي. مان نٿو چوان قرآن ٿو چوي. مان نٿو چوان قرآن ٿو چوي يا ايها النبي قل لازواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن او منهنجا نبي، او نبين جا نبي، او مان الله جا حبيب، چئو پنهنجي گهر وارن کي قل ازواجک و بناتک چئو پنهنجي نياڻين کي. چئو ادا قرآن ڪاڏ لکن. بنت هڪڙي هجي ها ته بنت، ٻه هجن ها بنتان. بنات منهنجا حبيب چئو پنهنجي ڌيئن نياڻين کي. متان ڪو تاويل ڪري. الله پاڪ مسئلو قرآن ۾ صاف ڪيو ته متان ڪو تاويل ڪري ته الله پاڪ مؤمنن جي گهروارين مؤمنانو نبي مصطفيٰ جون امتان کي الله پاڪ محمد عربي جون روحاني نياڻيون سڏيو آ. الله پاڪ مسئلو صاف ڪيو. قل لازواجک وبناتک ونساء المؤمنين اي منهنجا حبيب چئو پنهنجي گهر وارن کي، چئو پنهنجي نياڻين کي، چئو مؤمنن جي عورتن کي. ڇا چوان؟ يدنين عليهن مٿو اگهاڙو ڪري نه هلن. الله اڪبر. سينو ننگو ڪري نه هلن. ميڪ اپ ڪري سينگار ڪري بي پردو ٿي نه هلن عورتون. انهن کي چئو ته يدنين عليهن پنهنجي مٿي تي پردي واري چادر اوڍين ڪن ته دنيا کي پتو پوي ته محمد عربي جون سچيون امتياڻيون غيرت واريون اهي آهن جيڪي پردي سان وڃي رهيون. دنيا جا مسلمانو! زينب رقيه ام ڪلثوم اما فاطمة الزهرا پاڻ ۾ ڀينر هن. ٻڌو دنيا وارو! زينب رقيه ام ڪلثوم حسن حسين جون ماسيون ٿي، حسن حسين جون ماسيون ٿي، حيدر ڪرار جون ساليون ٿئي. رب ڪعبه جو قسم آ، اها به ڳالهه ٻڌي ڇڏجانء، آخري جڏهن منهنجي حبيب مصطفيٰ صلي الله عليه وسلم جڏهن حضرت علي حيدر ڪرار رضي الله تعالٰي عنه جو نڪاح ٿئي پيو، رب ڪعبه جو قسم آ، خاتون جنت سان نڪاح آ، گواهه ابوبڪر عمر ٿي. گواهه ڳالهايو ڳالهايو مان اهل بيت صحابه کي ڳالهايان ٿو ڳالهايو. سامان آڻڻ وارو ابوبڪر صديق ٿي. علي سائين جي نڪاح خاتون جنت جي نڪاح جي خرچ ڪرڻ وارو عثمان غني ٿي. حضرت علي حيدر ڪرار رضي الله تعالٰي عنه کي سيدن فرمايو، علي اڄ تنهنجو فاطمه سان نڪاح رب جو حڪم ٿي چڪو آ. چي ٺيڪ آ علي ڪجهه وٺي آ مان وٽ ڪجهه ڪونهي. سائين فرمايو ڇا آهي؟ چي زرهي تلوار آ، زرهي تلوار آ. حضرت علي حيدر ڪرار کي سيدن فرمايو، علي تلوار ٻاهر رکي آ ڪاٿي؟ زرهه پاڻ وٽ رکو. حيدر ڪرار نڪتو آ. عثمان غني رضي الله تعالٰي عنه مري ويو آ. او علي ڀاء ڪاڏي ٿو وڃين؟ رحماء بينهم ادا ڪاڏي ٿو وڃين؟ اڄ منهنجو خاتون جنت سان نڪاح آ، محبوب عربي جي نياڻي سان نڪاح آ. او دنيا وارا اها فاطمه بتول ٿي، جنهن فاطمه کي منهنجي آقا فرمايو، فاطمة بضعة مني، فاطمه مان محمد جي دل جو ٽڪرو آ، جنهن جي لاء سيدن فرمايو، فاطمه جنت جي نوجوان عورتن جي سردار آ، جنهن جي لاء اچي ٿو اها فاطمه بتول رضي الله تعالٰي عنها دنيا وارو، جنهن جو جنازو رات جو کنيو ويو آ، اها فاطمه بتول رضي الله تعالٰي عنها، جنهن جو جنازو پردي ۾ کنيو ويو آ، اها فاطمه بتول رضي الله تعالٰي عنها. تعالٰي عنها اٿي ڪري ابي جو استقبال ڪندي هئي ۽ سيدن جي هٿ مبارڪ کي بوسو ڏئي سيدن کي پنهنجي جڳهه تي ويهاريندي هئي. اچي ٿو جڏهن خاتون جنت ايندي هئي رضي الله تعالٰي عنها ته سيدن اٿي استقبال ڪندا ها، اما فاطمه جي وات کي بوسو ڏيندا ها، فرمائيندا فاطمه اما جاتي مان محمد ويٺو هوس تون اتي ويهه، تون مان کي پنهنجي جڳهه تي ويهاريندينء، مان محمد توکي پنهنجي جڳهه تي ٿو ويهاريان. اها فاطمه بتول رضي الله تعالٰي عنها جيڪا چڪي پيئي ته به قرآن پڙهي، منزله ڪون، بيت ڪون، شعر ڪون، چڪي پيئي ته قرآن پڙهي، هندورو نه ڏي ته قرآن پڙهي، دنيا وارو رب ڪعبه جو قسم آ، ماني پچاء ته قرآن پڙهي، پر رات جو سڄي رات نفلن ۾ گذري وڃي. هڪ دفعي آقا صلي الله عليه وسلم آيا، دروازو بند آ، سائين دروازو کڙڪائن ٿا، اما خاتون جنت چئي ٿي ڪير آ؟ چئي ٿو اما فاطمه مان محمد هان، تنهنجو ابو هان. اما فاطمه عرض ڪري ٿي بابا سهڻا توهان پنهنجي چادر مان ڏي موڪليو، مان پنهنجي مٿي مبارڪ کي ڍڪيان، ڇو ته ٻيو لٽو ڪونهي ڪو، غربت جو زمانو آ. سائين ڪريم صلي الله عليه وسلم او دنيا وارا نظر ڪيو الله جو قسم آ سائين اها چادر مبارڪ سائين اندر موڪلي، اما خاتون جنت مٿي مبارڪ کي ڍڪي ڪري دروازو کولي سائين کي چئي ٿي سهڻا سائين اما خاتون جنت جي چهري تي زرده لڳو پيو آ، حسن حسين پريشان زرده چهرو لڳو پيو آ. سائين پڇن ٿا او منهنجي اما جي منهنجا بابا اما ڏي خبر ڇا جي ڪري ٻچا پريشان. اما خاتون جنت تڪي ٿي چوي او منهنجا بابا مٺا ٽي ڏهاڙا گذريا آهن گهر ۾ باهه ڪانه ٻري آ، ماني ڪانه پڪي آ، ٻچا بک جي ڪري پريشان هن. سائين ڪريم صلي الله عليه وسلم جي اک مبارڪ ۾ لڙڪ اچي ٿا، جوش اچي ٿو، سيدن جي رن جا هٿ کڄي ويا. سائين فرماتا فاطمه جي منهنجي بابا اما فاطمه جنهن مصلي تي ويٺي آ او اما جنهن تي نفل ٿي پڙهي، اما جنهن مصلي تي ذڪر اذڪار ٿي ڪري، اما جنهن مصلي تي پيشاني رکي پنهنجي رب کي ريجهائي ٿي، اما جنهن مصلي تي ذڪر اذڪار ٿي ڪري، انهي مصلي کي مٿي ٿي ڪر. خاتون جنت مصلو مٿي ٿيو، جنين جو ڍير نظر آيو. سيدل فرمائن ٿا، اما جي جن دنيا کڻي هي جنين جو ڍير آ تنهنجي مرضي، او منهنجي اما، قل متاع الدنيا قليل، قل متاع الدنيا قليل، امڙ دنيا جي زندگي آخرت زندگي جي مقابل ۾ ڪجهه به ڪونهي ڪا، اما تنهنجي مرضي. اما خاتون جنت اکين مان پاڻي آيو، چوي ٿي بابا مان کي گينون نه کپن، مان کي رب جي رضا کپي. اها ڪهڙي خاتون جنت آ دنيا وارو جو حضرت علي حيدر ڪرار رضي الله تعالٰي عنه کي آخر ٽيم ۾ وصيت ٿي ڪري. توجه فرما ٿي خاتون جنت چوي ٿي علي جي مون فاطمه، علي سهڻا منهنجون ٽي وصيتون هن. حيدر ڪرار پڇيو فاطمه ڪهڙيون؟ سهڻا علي پاري وصيت آ ته مان توهان جي راڻي، مان توهان جي گهر واري، مان توهان جي نڪاح ۾ آيس، محمد عربي منهنجي بابي توهان کي نڪاح ۾ ڏنو، علي آخري انسان آ، جي مان کان ڪا ڪوتاهي ٿي هجي ته خدا جي واسطي معاف ڪجان. حضرت علي جي اکين مان لوچ اچي ويا، چئي ٿو فاطمه اهو ڇا ٿي چوين؟ نه علي ٿيندو آ. حضرت علي فرمايو فاطمه ڪا ڳالهه ڪانهي، ٻي ڪهڙي وصيت آ؟ علي ٻي وصيت آ، ننڍڙا ٻچڙا جاڳندا هن، علي توکي پتو آ، حسن ڄائو هو، نالو منهنجي ابي محمد رکيو هو، حسين ڄائو هو، نالو منهنجي ابي محمد مصطفيٰ صلعم رکيو هو، حسن ڄائو هو، ابي مصطفيٰ جي وات ۾ لعاب وڌو هو، حسين ڄائو هو، منهنجي وات ۾ بابي مصطفيٰ لعاب وڌو هو، او علي توکي پتو آ، منهنجي ٻنهي شهزادن جي ڪن ۾ آذان جي تڪبير منهنجي بابي محمد ڏني، او علي توکي پتو آ، هي بابي جا ڏاڍا پيارا ٿي، تنهنجا به پيارا هن، منهنجا به پيارا هن، علي توکي. حسين وڃي سائين ناني جي ڪلهن تي چڙهي ويٺو. منهنجي سائين جن سبحان ربي الاعليٰ جي تسبيح به وڌائي ٽي پڙهيو، وري وڌائي پنج پڙهيو، وري وڌايو ست پڙهيو. حسين مٿان چيو ويٺو آ، 72 دفعا حضرت نبي مصطفيٰ صلي الله عليه وسلم تسبيح ڊگهي ڪئي سبحان ربي الاعليٰ. سائين جن چون پيا سر مبارڪ مٿي کڻ ته متان شهزادي کي ڌڪ لڳي پيارو رب ڪعبه جو قسم آ حسين رضي الله تعالٰي نٿو آ ڊڪندو اچي ٿو اما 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 واه واه انهي اما تان قربان وڃان جيڪا حسين جي اما. الله اڪبر اڙي جنهن جو بابو علي ٿي. جنهن جي اما خاتون جنت ٿي، جنهن جو نانو محمد نبي ٿي، ان جي شان جو انڪار ڪهڙو بدبخت ڪندو، ڪهڙو بدنصيب ڪندو. رب ڪعبه جو قسم چئي ٿو اما اما جي بابا اما اڄ ناني جي ڪلهن تي مان چڙهي ويٺس ناني جي پيشاني سجدي نانو چئي ٿو سبحان ربي الاعليٰ سبحان ربي الاعليٰ ناني تسبيح وڌائي اما اما مان ناني جي ڪلهن تي چڙهي ويٺس امڙ تڪي چئي ٿي پٽ خيال ته ڪرين ها تنهنجو نانو معمولي ته ڪونهي نبين جو نبي ٿي الله جو حبيب آ الله جو محبوب آ اي پٽ خيال ته ڪرين ها چوي ٿو اما بيت الله جي رب جو قسم آ توجه اما بيت الله جي رب جو قسم آ ناني مصطفيٰ جي ٻنهي ڪلهن مبارڪن تي جيڪا نبوت واري مهر لڳل هئي جڏهن مان ان تي چپ رکيا مان کي ايڏو ميٺاج لڳو ايڏو ميٺاج لڳو جو چيم جيڪڏهن ڪو لعنت نه لائي ها ته پوري زندگي ناني جي مهر تون چپ نه کڻان ها. اڙي اها فاطمه بتول. سڀ چئو رضي الله تعالٰي عنه. درود شريف پڙهو. درود ڏاڍي پڙهو يار. توجه مان تقرير پوري ٿي ڪيان. اها فاطمه چئي ٿي ننڍڙا ٻچڙا رات جو امڙ کي سڏيندا آهن امان پاڻي ڏي. علي مان دنيا ڇڏڻ واري هان، اهي ٻچا متان پاڻي گهرن ٻچن کي ڇڙٻ نه ڏجان، ڏاڍا پيارا هن. ٻي ٽين وصيت ڪهڙي آ علي، جڏهن مان دنيا ڇڏي وڃان، منهنجو جنازو ٻين عورتن وانگر نه، منهنجو جنازو پردي ۾ کڻجان. توجه. توهان کي خبر آ. ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي گهر واري آخري ٽيم ۾ اما خاتون جنت جي خدمت ۽ خاتون جنت صديق جي گهر واري کي چئي ٿي اما اما جي اما فاطمه منهنجي جنازي پردي سان کڻائجو. چي ها اما، فرمائي ته ڀلا جيڪو انتظام ڪيو اهو مان کي ڪري ڏيکار. صديق جي گهر واري چار کجيون کڻيون پٽ آليون پٽرائي چئني پاون سان ٻڌرائي مٿو ورائي مٿئون جا چادر ڏني ته پوري کٽ ڍڪجي وئي. خاتون جنت حسنين جي امڙ، علي جي راڻي، مصطفيٰ جي نياڻي تڪي چوي ٿي، ابوبڪر جي راڻي، ابوبڪر جي گهر واري جي محمد عربي جي نياڻي جي جنازي جي پردي جو تو انتظام سوچيو آ، مان محمد جي نياڻي دعا ڪيون ٿي وڃان قيامت تائين ابوبڪر جي گهراڻي جو رب پردو رکي ڇڏيندي. اها فاطمه بتول چئي ٿي منهنجو جنازو رات جو کڻجو. فرمائي ٿي علي علي منهنجي جنازي سان لائٽ بتي نه کڻجان. علي توکي خبر آ ته اڄ تڪ مان فاطمه جي چادر تي ڪنهن جي نظر ڪانه پئي آ. منهنجي غيرت برداشت نه ٿي ڪري ته ڪو ڏسي منهنجي جنازي کي چوي فاطمه قد جي ڊگهي هئي يا ڇوٽي هئي. اوندهه ۾ کڻائجانء، پردي ۾ کڻائجانء، جي مان زندگي پردي ۾ گذاري آ، تي منهنجو جنازو به پردي ۾ کڄي هلي. ۽ اها خاتون جنت آ، جو اچي ٿو سيرت جي ڪتابن ۾، قيامت جو ڏهاڙو ٿيندو، جڏهن خاتون جنت جنت ڏي ايندي، الله جي طرفان اعلان ٿيندو، يا. معشر الانبياء والاولياء يغضوا من ابصارهم يغضوا من ابصارهم او ولين جي جماعت، او غوثن جي جماعت، او نبين جي جماعت، نگاهه هيٺ ڪيو، اڄ منهنجي محبوب جي نياڻي جنت ڏي اچي رهي آ. اها خاتون جنت آ، جنهن حسين کي ٻولي قرآن جي ڏني. ڇا جي؟ ڏاڍي ڳالهه آ. ٻولي قرآن جي، لولي قرآن جي، ويقيمون الصلاة جنهن نماز کي قائم ڪيو، قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون پڪي ڳالهه آ اهي مؤمن ڪامياب ٿي ويا جن خشوع ۽ خضوع سان نماز پڙهي. رب ڪعبه جو قسم حضرت علي حيدر ڪرار رضي الله تعالٰي عنه کي پني ۾ تير لڳو آ، جنگ جي ميدان ۾ اهو تير اندر هڏي ۾ هليو ويو آ، نڪري نه ٿو، آپريشن اڳ ۾ نه ها، سن جون انجيشنون ڪو نه هون، شڪن پيا درد پيو ٿئي، صحابه پاڻ مشورو ڪيو، حيدر ڪرار کي ڇڏيو، ڪيئن ڇڏيو تير ڪڍيو آ، چيائين نه تڪليف ٿيندس، ڀلا ڪڏهن ڪڍئون، علي نماز ۾ بيهندو پوء تير ڪڍنداسين. ادا نمازي نمازي بڻجو. حضرت علي حيدر ڪرار نماز ۾ بيٺو آ. الله جي ثنا پڙهي سورة فاتحه ٿو پڙهي الحمدلله رب العالمين توهان به چئو توهان به چئو الحمدلله رب العالمين تعريف ڪنهن جي جيڪو جهانن جو پاليندڙ آ. حضرت علي. نماز بيٺو آ، صحابه تير ڪڍيو آ، قسم خدا جو صحابه فرمائن ٿا ته ائين تير نڪري آيو جيئن مکڻ مان وار نڪري. جڏهن حضرت ڪرار رڪوع مان ويو، نظر پيرن تي پئي، خون اڙو. حضرت علي پيرن ۾ خون ڏسي نماز ٽوڙي ته وضو ٽٽي پيو. چون ٿا علي چئي ٿا حضرت حيدر ڪرار پڇي ٿو هي خون ڪيئن اڙو آ ڪاڏانهن؟ صحابه عرض ڪن ٿا سهڻا حيدر ڪرار او علي فاتح خيبر سهڻا تنهنجي جسم ۾ جيڪو تير لڳل هو اهو ڪڍيوسين. حضرت علي نهاري چئي ٿو او منهنجي پيغمبر جا غلامو مان علي کي بيت الله جي رب جو قسم آ مان علي کي ڪنهن جي چڪ جيترو به محسوس ڪو نه ٿيو آ. الله جو قسم اهو حضرت علي جو فرزند ڪربلا جي ميدان ۾. ويقيمون الصلاة قائم ڪو نماز کي. آمنوا استعينوا بالصبر والصلاة جڏهن توهان کي ڏک پهچي ته صبر ۽ نماز ڳالهايو چوندا صبر ٻه حڪم گهڻا صبر به نماز به. محسن 52 سال جي عمر ۾ گهڻي عمر ۾. اچي ٿو. تاريخ سيرت جي ڪتابن ۾ ام خاتون جنت حسين سائين کي ڏسي چئي ٿي ٻچا جي اما ٻچا الله پنهنجي پيارن کي آزمائيندو آ الله پيارن کي امتحان وٺندو آ جو رب ذوالجلال قرآن جي اندر فرمايو ولنبلونڪم بشيء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين الله آزمائيندو آ ٻچا الله نبين کي آزمايو الله پيارن کي آزمائيندو آ ٻچا توکي لولي ڏني مان قرآن سان ٻولي قرآن جي هندورو نه ڏنو قرآن سان ٻچا تون به پياري مان قرآن پڙهيم ٻچا خيال ڪجان متان امتحان جو وقت اچي الله جي قرآن کان پري نه ٿجان دنيا وارا رب ڪعبه جو قسم آ حضرت حسين رضي الله تعالٰي عنه ٿو چوي اما دعا ڪر تو هندوري ۾ قرآن جي لولي ڏني آ پر جي وقت آيو الله گهريو ته تيرن جي مينهن ۾ قرآن جي تلاوت ڪندس. ادا قرآن چئو حسين قرآن جو حافظ آ چئو چئو حسين قرآن جو قاري آ حسين نمازي آ حسين حاجي آ مختصر 52 سال جي عمر ۾ هي قرباني چئو انشاء الله ڏاڍي چئو چئو انشاء الله جي حسين ناني جي دين مٿان قرباني. قربان ٿيو. چئو انشاء الله تي اسان محمد عربي جي ختم نبوت تي قربان ٿينداسين. چئو انشاء الله. ڏاڍي چئو. اهي يهودين جون سازشون ڪامياب نه وينديون. اها آسيه ڪميني ڪتي عورت جيڪڏهن آزاد ٿي وئي آ، رب جي پڪڙ کان آزاد نه ٿيندي. رب جي پڪڙ آئي ٿن ايندن. رب ڪعبه جو قسم محبوب مصطفيٰ احمد مجتبيٰ سرور ڪائنات صلي الله عليه وسلم جو گستاخ جيڪو آ، ختم نبوت جو منڪر جيڪو آ، هي ملڪ پاڪستان ڪا مطلب ڪيا؟ لا اله الا الله لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. ان جو مقصد اهو ناهي ته ملڪ پاڪستان ۾ انگريز جو قانون هلي، ملڪ پاڪستان ۾ آمريڪا جي حڪمراني هلي، ملڪ پاڪستان ۾ نه، ان جو مقصد آ ته هن ملڪ پاڪستان ۾ الله جي قرآن جو نظام هلي، هن ملڪ پاڪستان ۾ محمد عربي جا غلام رهن ٿا. ياد رکي ڇڏيو هي ملڪ يهودي نصارن جو ناهي، هي ملڪ پاڪستان محمد جي غلامن جو آ، مصطفيٰ جي پروانن جو آ، محمد جي عاشقن جو آ، مصطفيٰ جي يارن جو آ. رب ڪعبه جو قسم جيستاڻي هن سرزمين تي هڪڙو به محمد جو غلام زنده هوندو ته محمد جي گستاخ کي معاف ڪونه ڪبو. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه نبي جي گستاخن تي نبي جي گستاخن تي. ڏاڍي ڏاڍي نعري ڏاڍي چئو. اسان ملن تي نعري تڪبير شان محمد مصطفيٰ ختم نبوت ختم نبوت. تنهن ڪري الله جي بندي چيو نبي ڪي عزت پر نبي ڪي عزت و حرمت پر مرنا عين ايمان هي. نبي ڪي عزت و حرمت پي مرنا عين ايمان هي. سر مقتل ڀي ان ڪا ذڪر ڪرنا عين ايمان هي. ڊراتا هي مجھي در و رسن سير ڪيا نادان. نبي ڪي عشق ۾ سولي پي چڙهنا عين ايمان هي. رب ڪعبه جو قسم حسين ناني مصطفيٰ جي دين مٿان قرباني ڪئي، مصطفيٰ جي ختم نبوت مٿان قرباني ڪئي. حضرت حسين 52 جي سال ۾ ڪربلا جي سرزمين تي آيو، دين جو پيغام کڻي آيو، حق جو پيغام کڻي آيو، مصطفيٰ جي نبوت جو پيغام کڻي آيو. اهو حسين رضي الله تعالٰي عنه پنهنجا ٻچا به قربان ڪيا، پنهنجي ساٿي به قربان ڪيا. جڏهن حسين نماز جي ٽيم ۾ آخري ٽيمن کي نماز شروع ٿو ڪري، نماز جي اندر ايترو خشوع ۽ خضوع سان، الله جو قسم آ، پيشاني سجدي ۾ آ، پيشاني سجدي ۾ آ، مٿان خنجر ٿو اچي، حسين ٿو چئي سبحان ربي الاعليٰ. يار ياد رکو، دنيا کي پتو پئجي ويو ته حسيني هيء جماعت. چئو چئو حسيني حيدري اسان هون حسيني هون سڀئي ڪلمي وارا اسان صديقي فاروقي عثماني حيدري. ڇو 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 دنيا کي پتو پيو ته حسيني هيء جماعت آ. ڪيئن؟ الله اڪبر الله اڪبر. دنيا وارؤ حسين جي پرواني، حسين جي غلام، حسين جي عاشق، عظمت مصطفيٰ جي بيان ڪرڻ وارو، حق ۽ توحيد جي باطل جا جي للڪار ڪرڻ وارو، شيعن وانگر سينيٽر جي حال ۾ حقوق ۽ سنڌ جي حقوق تي لڙڻ وارو، رب ڪعبه جو قسم حسين جي شهادت جي بيان ڪرڻ وارو، مصطفيٰ جي صحابه جي عظمت جي بيان ڪرڻ وارو، جڏهن حضرت حسين جي شهادت علامه ڊاڪٽر جرنيل جميل بيان ڪندو هو، دنيا حيران ٿي ويندي هئي. رب ذوالجلال جي ذات جو قسم آ ۽ دعا به گهرندو هو ته رب مون شهادت وارو ڏجانء، مون شهادت وارو ڏجانء. مان تازو نوابشاهه هاڻي ويس، اتي جيڪو آ ناڪي تي مدرسو آ، نه مدرسو مولانا عبدالله بروهي جو آ، ان مون کي چيو سائين جنهن ڪمري مان توهان آرام ڪري اچا هو، ان ڪمري ۾ علامه ڊاڪٽر خاص محمود آرام ڪري اٿيو هو. سائين جڏهن شاگرد مليس، علامه کي مليا، علامه چيو توهان مون سي لاء دعا گهرو، منهنجي لاء دعا گهرو. شاگردن چيو سائين تون دعا گهر. علامه چيو نه توهان دعا گهرو، جو توهان الله رسول جا مهمان آهيو، توهان الله جو دين ٿا سکو، توهان دعا گهرو. چيو سائين ڪهڙي دعا گهرو؟ چيائين منهنجي لاء دعا گهرو ته رب مان کي حسين فاروق واري شهادت نصيب ڪري. الله اڪبر رب کي ڏاڍي اها لفظ کي وڻي ويو. رب چيو ٻانها ڳڻتي نه ڪر، منهنجي محبوب جي نواسي منهنجي سچي ٻانهي به نماز ۾ جان ڏني آ، تنهنجي به نماز م جان ٿو وٺان. جنهن حسين نماز نه ٽوڙي، تنهن حسين جي غلام به نماز نه ٽوڙي. حسين به جان ڏني نماز جي اندر ته حسين جي عاشق ۽ پرواني جرنيل جمعيت به جان ڏني نماز جي اندر. تڏهن ڪنهن الله جي بندي چيو مان ان حسين تان قربان وڃان. تڏهن ڪنهن الله جي بندي چيو علي بابا نبي نانا. علي بابا نبي نانا شرافت هو تو ايسي هو علي بابا نبي نانا شرافت هو تو ايسي هو چلي خنجر ڪري سجدا عبادت هو تو ايسي هو اڃا چئي ٿو اري شمرا اري شمرا چؤ لک لعنت هجي شمري تي چؤ. چؤ لک لعنت هجي شمري تي، لک لعنت انهن تي به هجي جن حسين جي عاشق ۽ پرواني کي نماز ۾ شهيد ڪيو. هي حسيني بڻجي ويو، هو يزيدي بڻجي ويا. چئي ٿو اري شمرا، اري شمرا، تم تو مست هو تلوار ڪي ڍال ۾. اري شمرا، اري شمرا، تم تو مست هو تلوار ڪي ڍال ۾، مين تو مست هون رب ڪي ديدار ۾. دنيا وارو ان حسين تان قربان وڃان، جنهن نماز جي اندر جان قربان ڪئي آ، اهو حسين آ، جيڪو جابر جي آڏو نه جهڪيو آ، اهو حسين آ، جيڪو ظالماڻي نه جهڪيو آ. حسين ڪلمي وارن کي قيامت تائين سبق ڏئي ويو آ ته جان قربان ڪجو، ٻچا قربان ڪجو. تڏهن ڪي الله جي بندي چيو، شاهه است بادشاهه است حسين، شاهه است حسين، بادشاهه است حسين، دين است حسين، دين پناهه است حسين. سر داد نه داد، دست در دست يزيد، حقاق بنا لا اله الا الله است حسين. حسين ٿو چئي مان ڪڏهن غير آڏو نه جهڪندس، الله جو قسم آ، حسين جي پيشاني سجدي ۾ آ، رڪوع ٿو ڪري، رب هن جان کي، هن جسم کي تنهنجي آڏو جهڪايو اٿم، الله غير آڏو ڪونه جهڪايو اٿم، الله جبر آڏو ڪونه جهڪايو اٿم، ظلم آڏو ڪونه جهڪايو اٿم، ڏاڍ آڏو ڪونه جهڪايو اٿم، بي دينن جي آڏو ڪونه جهڪايو اٿم، رب جي هي جسم جهڪايو اٿم ته تنهنجي آڏو جهڪايو اٿم. دعا آهي الله توهان اسان کي سچو حسيني بڻائي. ڏاڍي امين چئو. الله توهان اسان کي اصحاب محمد آل محمد جي محبت عطا فرمائي. اولياء الله جي محبت عطا فرمائي. نبي مصطفيٰ جي ازواج مطهرات ۽ نبي جي آل جي عظمت جي سمجهڻ جي توفيق عطا فرمائي. دنيا وارو رب ڪعبه جو قسم آ ياد رکو.